አንቺ አሁን ለመዳም ደውለሽ እንመታችኝ አላልሽም? እኔ መታወሽ ስፒከሩን አድርጊውና ስፒከሩን ስልኩ ደውለ ስፒከር ላይ አድርጊውና አሁን አክሽን ስሙ አክሽን بابا الو السلام عليكم. عليكم السلام. اختي انا اسفه للزعج هالوقت اتصلت فيك بس اهل شقي حسين متصلين فينا يقولون من كم يوم مختفيه. في تشتغل عندك صح؟ من اللي مختفي؟ هاي اسمها شقي الإثيوبية. أنا مش مختفية، عندها التليفون وتتكلم في التيك توك وتكلم إيمان وتكلم أحمد ومتكلمة مع كل حد. أقدر أتواصل وياها؟ كيف تقدري تتواصلين معها؟ عندك رقمها أنت كيف؟ ما عندي رقمها. عرفتي كيف عندي عرفتي؟ لأنهم طرشوا لي جوازها وشفت وين تشتغل وهذا عشان شي. بس ما في مشكلة هي زينة. هي وين تشتغل؟ أيوة. ليش أنت وين تشتغلين عشان تعرفين وين جوازها وين تشتغل؟ أنا أشتغل هنا في الإمارات. هذا مو مهم مالهين، أنا بأطمن إنه مو مهم وين أنا أشتغل، أنا من أهلها أصلا. أبى أعرف إن هي أوكي ولا لا. أنت منو؟ منى. انزين هي كلمتك وقالت ما كلمتني. انا تعبانه وانا ما ادري شو. لا ما كلمتني. اهلها اتصلوا قالوا البنت اسمعي باختصار اسمعي باختصار هي مسويه دراما بس. انزين هالدراما انزين خليني اسمع منها، لو ما فيها شيء انا ما عندي اي مشكله. شوفي حبيبتي بس ابى اسمع منها انا بخير ما فيني شيء لا تحطي تقولي حق اهلي تقولي انا علي شغال ما يكون موجوده في ثلاث ما يمكن موجود. الو صوتك يقطع حبيبتي. الو لحظه كلميها. انزين الو تفضلي كلميها سمعت. تناقري حبيبتي ندين نش. كلميها هي تقول لاهلك انت ماما بابا مال انت سوي تليفون يقول انت ما في موجود. شقي منى. نعم ليش ما ترمس؟ نعم اخوي ولا اختي سوري. شقي ليش ما ترمس البنت؟ الو اوكي ልጅቷ እኮ ሽንት ቤት ውስጥ ነኝ በር ዘግቼ እኮ ቁጭ ብያለሁ ፈርቼ እያለች ነው። ጥሩ ብያቸዋለሁ። ቆያም ጠርታት እየነገረቻት እኮ ነው። ለምን ጸጥ አለች? ከስልኩ ነው። በአረብኛ እናወራ ነበር ብዙ ችግር የለም። ማትርት በእንደት ፍወይ ዘጋችሁ ሰዓት ይሆናል። በቃ እንደተባለው ሽንት ቤት ውስጥ ናት። እሺ ሁለተኛው ቁጥር የእሱ አይደለም 93323 አዎ እሱም የነሱ ነው። ተወቀዋት ሊስት ብትሳደብ ምን ብትልም ኦኬ ደወለች ራሷ በዛ በ933 ደወሉ። ቆይ الو منى. نعم كلميها اكيد اسمعك. يا قدموا فيديو ላይ ያለው ድምጽ ይሄ ነው። እናንተ አትናገሩ። كلموا عربي لو سمحتوا. عربي ما مشكلة. شقي وينها هي ما تتكلم؟ انا عربي ناكل من الناس وتفضلش. ሸጌ ሙና እባላለሁ እኔ አንቺን ለመርዳት ነው። ችግር ላይ ነሽ? ከሲፈን ነው መጣ። ኧረ ዝም በይ በእናትሽ። እኮ ሲፈን ናት የላከችኝ ወደ አንቺ።
ليش تتكلم عربي؟ هي تقول ما تعرف عربي. تكلمنا عربي، هي تكلمنا عربي. خلاص معلش شقي مو من حقكم ترى تسوون شيء. اللي اي لغه هي تعرفها تتكلم، شو المشكله؟ شو بنتكلم يعني؟ عشان هي تسوي افلام من ورانا. لا ما في افلام حبيبتي، معلش انت تعرفين نفسك، لو ما في شيء ليش تقولين شيء؟ زين لو في شيء ليش ما تخبرنا؟ انا اسالها هسه، انت تعرفين انه ما في شيء، خلاص اطمني. شقي انت ماخذ رقمي مو وين؟ شقي انا اسالها هي. لا تعطيني، انا ببلغها الشرطه لان بنت نتصل ما نقدر نحصلها. هي يا حبيبتي انت تعرفين انت شو جالسه تسوين، عشان شي خايفه حتى ما نتكلم بلغاتنا. روح الشرطه تسوي اللي تبيه. اكيد بسوي. هنا عندنا سفاره، في قانون، ما في شالي كيفك يا حبيبتي، ما في شالي كيفك. الضرب والشو معليش حبيبتي، توكلي باكر صباب بشوفك. خلاص عادول قرور على يقوموال. ይሄ ምንም አይነት መንገድ አይደለም ከህግ ውጪ በህግ ነው መከል ያለበት። ቮይሱን ደግሞ ልክልሻለሁ እዛች ጋር እኛ እንደፈለግሽ እናደርግሻለን ምናምን የሚሏት ቮይስ አለ፣ ቪዲዮ አለ። አይ ምንም ነገር እንዳትናገር። ስሚ ሲቫን ስልክ አላት እንዴ? የራሷ ስልክ አላት? ወሰደባት ደላላው አስወሰደባት። ቆይ እኔ ደላላው ጋር ልደውል። መጨረሻው 60 እና 80 ሜሴጅ ላከልሻል አይደለ? ወንድሟ በጄ ነው ምናምን የሚለው ላኪልኝ እሱን። እሱንም ልከለታለሁ። ወንድሟ ሳይሆን በኋላ በቃ ልከሽልኛል። ሜሴጁን ልከሽልኛል። ኦኬ ሁሉም ልክልሻለሁ። እሱን ከፈለሽ ነው የተረጉምልሽና አስተረጉምልሻለሁ በአማርኛ፣ ችግር የለውም ሙኒት። ኦኬ ቆይ 96 እነሱ ደውሎ እንዳይነሳ ከመከለክሉት አፍጥናችሁ ትንሽ ቀደም ብላችሁ ብትደውሉላት لا ያነሳል። ማለሽ ላስሐቅ ፎቶንም ላኪልኝ ሲቨን፣ የደላላውን ፎቶ ላኪልኝ። ፎቶ ላኪልኝ ሲቨን፣ አሁን ቶሎ በይ። ይሄ ደግሞ አይጠራም ጭራሽ። انا يضربي እኔ መታውሽ انا يضربي انا ضربت متى ضربت وين ضربت አንቺ አሁን ለመዳም ደውለሽ እንመታችኝ አላልሽም? እኔ መታውሽ ስፒከሩን አርጊውና ስፒከሩን ስልኩ ደውለ ስፒከር ላይ አርጊውና አሁን አክሽን ተስሙ አክሽን بابا ضربتك برا دخل بحر انا ضربت انت ليش እኔ መታውሽ አንቺ ለምንድን ነው የምትዋሽው? مش نكاوش ትላታለች አረባ። እኔ መች ነው የመታውሽ? መች ነካውሽ? አሁን ነው ለፖሊስ ምደውለው ትላለች የቢሮዋ ናት። قولي قدام الله ان انا ضربتك. انا ما تريدون راجي ما يخصني قوليها انا ضربتك. انا ضربتك انت ليش تضربيني؟ متى ضربتك؟ انت ليش تضربين؟ اسمعيني انا اسمعك ما دام ما اعرف انت ما كان يلا قولي انا ضربتك. ما يخصني تعرفين ولا ما تعرفين. انا انت ما اعرف ما بعرف ما دام بس اوكي. انا بنت مال مدام ما ادري فلوس اللي هي تدفع لك من فلوسي. እቺ የቢሮ ናት። እኔ ከመዳም ጋር ነኝ። መዳማ የምትከፍልልሽን ገንዘብ ከኪሴ እኔ ከኔ የምትከፍልልሽ። ስለዚህ እያለች ስሙ ولهذا يا أوتي